ساکوں ہک آجڑی مل ڳئے، چرواہا مل ڳئے، جیڑھا مال ٻکریاں چرا کے اپݨا پیٹ تے اپݨے ٻچیں دا پیٹ پلیندے۔ اور انہیں کنے پچھدے سے کہ تہاݙیاں وی کوئی خواہشاں ہوندین، شہر، بازار؟ کوئی کشا کائنی، عذاب بھڳیندے پیوں، نہ رستہ ہے، نہ روڈ ہے، نہ پاݨی ہے، ایویں آ بس ٹائم ہے پاس تھیندا پئے۔ ووٹ اساں ݙیندوں، باقی سارا کاروبار ساݙے اختیار اچ۔ ہݨ ساݙا کوئی کشا کائنی، نہ نوکری ہے، نہ ٹوکری ہے۔ کاٹھ تے لکڑیں تے گزارا کریندے پیوں۔ اے مال جیڑھا ودے تھیا نا، تیݙا اپݨا ہے یا لوکیں؟ اپݨا نہیں، لوکیں دے جھلی پیوں، مزدوری کریندے پیوں، غریب ہوں۔ کیا تنخواہ ݙیندن تیکوں؟ تنخواہ کیا ݙیندن؟ ایہو 10، 15 ہزار ݙیندن، او ٹائم پاس تھیندا پئے، ٻیا کیا کروں، نہ داݨا ہے، نہ اٹا ہے، نہ اتھاں رڑھ ہے، نہ روڈ ہے، نہ رستہ ہے، نہ پاݨی ہے۔ پہاڑ کوں تساں آپ ویڈیو کر ݙیکھو ساݙا۔ بالکل، بالکل۔ اوویں تساں آہدو ساݙا صدر ہے، ساݙا کوئی قوم ہے، اساں کیݙے مروں، کیݙے ونڄوں؟ بالکل جی ناظرین، تساں سݨدے پئے ہو کہ ݙسیندے پئن کہ اے جیڑھا میں علاقے کھڑاں تھیا، اے تمن لغاری، چوٹی بالا دے پچادھو ننگر دے منہ دے وچ، کہ اتھاں سارے لغاری لوک آباد ہن، جیڑھی وجہ توں سہولتیں دا وی ٻہوں فقدان ہے اور کوئی سہولت وی کینی، روڈ، پاݨی، بجلی۔ اور تمن لغاری دے لوگ تہاݙے اکھیں دے سامݨے ہن اور انہیں دیاں وی خواہشاں ہن، انہیں دا وی دل آہدے کہ ساݙے ٻال، اساں وی کہیں سکون اچ ہووں، ساݙے ٻال وی کوئی تعلیم حاصل کرن، پاکستان دا، ملک دا ناں روشن کرن۔ لیکن افسوس اے ہے کہ اتھاں سکول، ہسپتال، پاݨی، بجلی، صرف تہاکوں چوٹی بالا سکول، ہسپتال ملسی یا راکھی گاج نکڑی جائیں ہے۔ ایں پورے ایریا دے وچ کتنا آبادی ہے اور کتنا لوگ رہندے پئن، اور اتھوں دے جیڑھے لوگ ہن، انہیں دا زیادہ جیڑھا ہے نا آمدن دا ذریعہ ہے مال، بھیݙ، ٻکری، اور اے پہاڑ ہے، مال دی اتھاں جو ہے۔ جیندے کنے چار پیسہ ہے، او بس ایہو کریسی نا۔ بس جیندے کنے چار پیسہ او تاں ہے کائنا۔ اچھا، توں اتھاں ہݨ رہندا کتھاں؟ بھئی جا اتھاں ہی اتلے میں۔ میݙا ظاہر ہے اتھاں سیوی۔ سیوی۔ انشاءاللہ اساں کوشش کرݨا سے اگر کہیں مہربانی کرے ساکوں پاݨی ݙیوے، اساں پاݨی واسطے تنگ ہوں، ساکوں نلکا کوئی کشا ݙیوے، ساݙے ٻال مر ڳئن، ایہو جتنا ساݙا پاݨی ہے، اساں گݙیں دے اتے لݙݨ توں پاݨی۔ اچھا، انشاءاللہ میں اڳلے دفعہ اوساں تیݙی جاہ دے اتے چکر لیساں اور اتھوں دی ویڈیو وی بݨیسوں، پاݨی دا ماحول وی ݙکھیسوں تے حکام بالا کنے گزارش کریسوں کہ جیڑھے لوگ وی ہن، اگر کوشش تھی سڳے تاں انہیں لوکیں دے اتے وی ترس کرو، اے وی ہک اچھی زندگی اور سوہݨی صحت دے نال گزارݨ چاہندن۔ تے ہوتی خان، اللہ تیکوں سلامت رکھے، وسدا رہیں۔ مہربانی۔ بقایا زندگی، موت، رزق اللہ دے ہتھ دے وچ۔ کتنا عمر ہے تیݙی؟ میݙا تھیسی تقریباً 40 سال ہوسی۔ 40 سال دے وچ توں ایویں مال نال ودی؟ ایہو مال ہے، ایہو گزران ہے، نہ نوکری ہے، نہ ٹوکری ہے، نہ کش ہے کائنی، اللہ دا ناں ہے۔ نکڑے نکڑے ٻال ہن، انہائیں کوں پلیندے پیوں، کیا کروں؟ صحیح ڳالھ ہے۔ جد لکڑیاں وچیندوں، کاٹھیاں وچیندوں، جد ایہو اجڑ چریندوں۔ اجڑ چریندوں۔ بے وسوں، پاݨی کائنی، گݙیں دے اتے لݙݨ توں، جد ݙاچے تے لݙݨ توں۔ کیا کروں، مجبور ہوں۔ توں عثمان بزدار کوں بلوچکی دے وچ آکھ کہ اساں وی بلوچ ہیسے، توں وی بلوچ ہیں، ڈی جی خان دا ہیں، اساں وی ڈی جی خان دے ہیسے۔ توں بزدار ہیں، اساں لغاری ہیسے۔ اگر توں بلوچ ہیں تاں بلوچیں دا تیکوں احساس ہے، توں تونسے کنے نکل کنے ٻی پاسے وی بلوچ لوگ ڈھیر پئن، انہیں دے حالیں دے اتے وی رحم کر۔ ادا مہربانی آکھاں، تھا سڑدا رہیا ہے، بزدا رہیا ہے، ما تھی عوام ہوں، تھا بزدا رہیا ہے، ما لغاری ہوں، ما سیوی علاقہ نندوں، میں کوئی نہ روڈ ہے، نہ بجلی ہے، نہ آف ہے، ما تنگ ہوں، مہربانی آکھاں، میں بزاں چھر توں غنا ورگوں۔ اللہ ہی واسطہ میں چکا ترسا کھاں، اگر میں ووٹاں گو شاہ مختا کھٹتا، اگر ما شر ووٹاں مدوں گن ما گندوں شاہ کوچ کھٹے۔ بالکل، بالکل۔ ساݙے ووٹ دی جرات دے نال تساں بݨے۔ ہاں، ٻیا کتھوں کنے بݨے؟ جلے ووٹ اساں نہ ݙیووں، پچھے ساݙا کیا بݨسی؟ تساں ساݙے نال سوہݨے ہو، اساں تہاݙے نال سوہݨے ہو۔ مہربانی کرو، ساݙے تے ترس کرو۔ اساں کار بھڳیندے پیوں، ڄنگھے کنے قابو آپ رہندا پینے، پتھرے پہاڑیں تے ڈھاندے مردے ودوں۔ تساں تاں کرسیں تے ٻیٹھو۔ ٻیٹھو، ہاں۔ اساں کیݙے ونڄوں؟ مہربانی عثمان بزدار صاحب، وزیر اعلیٰ صاحب، جوان تہاݙے کنے گزارش کرݨا پیا کہ مہربانی کرو کہ ساݙے ایں تمن لغاری دے اتے وی کجھ نہ کجھ رحم کرو۔ ترس کر، ترس کر۔ اور اتھاں وی لوگ غریب غربا لوگ ہن۔ ساݙا روڈ کائنی، او روڈ ساکوں ݙیوے۔ چوٹی بالا کے گھن کے راکھی گاج the road کائنی۔ میں ویڈیو دے وچ تہاکوں ݙکھالے کہ اپݨی مدد دے تحت آپ مقامی لوگ اتھاں انہاں دے وٹیں کوں کڈھ کڈھ کے اپݨا رستہ بݨیندے پئن کہ تساں ہک بلڈوزر، کوئی لوڈر، کوئی کرین وغیرہ 10 گھنٹے، 15 گھنٹے، 20 گھنٹے، 50 گھنٹہ، کوئی سیاسی لوگ کنے ہٹ کنے وی کوئی اہل ترس بندہ ہووے تاں ضرور اے رستہ کلیئر کروا ݙیسو۔ ساݙیاں ماواں، بھیݨاں اور ٻچے اندن، تہاکوں دعا کریسن۔ شکریہ۔